اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ المعروف من غیر رؤیۃ الذی لم یزل قائما و دائما، اذ لا سماء ذات ابراج ولا حجب ذات ارتاج ولا لیل داج ولا بحر ساج ولا جبل ذو نجاج ولا جف ذو وجاج۔ الصلاۃ والسلام بالتحیۃ والاکرام علی سید الانبیاء والمرسلین واہل بیتہ الطیبین الطاہرین المعصومین المنتجبین المنتخبین المطہرین المظلومین، صلوات اللہ علیہم اجمعین ولعنۃ اللہ علی اعدائہم اجمعین۔ اما بعد، بسم اللہ الرحمن الرحیم۔ کافی تعداد تساں عزاداران حسین علیہ السلام تشریف فرما ہو۔ اگر کوشش کرو سرکار حسین مولا دی ذات تے صلوات سارے بلند آواز نال پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ اے اجازت، نوکر شروع کرو سرکار۔ بسم اللہ۔ تہاݙی وی اجازت ہے جیڑھے ٻیٹھے ہو۔ بسم اللہ۔ آل محمد خالق اس ذکر دے صدقے اچ تہاݙی تے بانیان دی توفیقات اچ مزید اضافہ فرمائے۔ جناب سیدہ حسین علیہ السلام دی کریمہ ماں تہاکوں تے بانیان کوں کہیں دا محتاج نہ فرماوے۔ جتنے عزادار بے اولاد ہن، میری مخدومہ زندگی والے بیٹے عطا فرماوے۔ جتنے عزادار بیمار ہن، میری سیدہ شفا عطا فرماوے۔ جتنے عزادار مقروض ہن، تنگ دست ہن، میرا مالک رزق اچ اضافہ فرماوے۔ جتنے عزادار حج و زیارات دی تمنا رکھدن، مالک حج و زیارات نصیب فرماوے۔ ساݙے ملک پاکستان دی سالمیت دی میرا اللہ حفاظت فرماوے۔ ساݙی پاکستان دی فوج کوں دشمن دے سامݨے ہر قدم تے میرا اللہ فتح تے نصرت عطا فرماوے۔ کشمیر دے مظلوم مسلماناں کوں میرا اللہ آزادی دی خوشخبری نصیب فرماوے۔ حسین دے ماتمیاں دی میرا مالک حفاظت فرماوے۔ وارث زمانہ میرے مالک دے ظہور اچ میرا اللہ تعجیل فرماوے۔ اساں گناہگاراں کوں اپݨے مالک دی زیارت نصیب فرماوے۔ حکم دی تعمیل ہو ڳئی، وعدہ وفا ہو ڳیا۔ ذکر دے وسیلے نال تساں عزاداراں دے نال ملاقات ہو ڳئی، تہاݙے چہریاں دی زیارت ہو ڳئی۔ بڑے ہی محترم، عزت والے لوگ، عزادار، موالی، حلالی میرے سامݨے تشریف فرما ہن۔ پتہ نہیں میں اپݨے طرفوں کیا پڑھاں، لیکن جیڑھا بانیان دا حکم ہے، اوندے مطابق تہاݙی نوکری کرݨ دی کوشش کریندے ہیں۔ ایویں تھوڑا تھوڑا میں نال نال رلے رہوائے، باقی ٹھیک ہے، انشاءاللہ گزارا ہو ویسی۔ حضرت مریم علیہ السلام دی جیڑھی والدہ ہئی نا، بی بی the نام ہا جناب حنانہ۔ حضرت مریم دی والدہ دا نام ہا جناب حنانہ۔ حضرت حنانہ اللہ کنوں منت منی ہئی۔ میں پہلے منت کیتی ہے بھئی تھوڑا تھوڑا نال رلے رہوائے۔ منت کیا منی ہے بی بی نے؟ کہ میرا اللہ، جیڑھا میرے حجاب وچ ٻچہ ہے نا، جݙاں اے ٻچہ میری جھولی وچ آویسے، میں اسے ٻچے کوں بیت المقدس، اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ، شالا وسو پئے۔ کیا خوبصورت ماحول بݨ ڳیا جی۔ منت منی جناب حنانہ، حضرت مریم دی والدہ، اڳلے محلے والے۔ بھئی اسے ٻچہ جیڑھا میری جھولی اچ آویسے، اسے ٻچے کوں بیت المقدس، اللہ دے گھر دی مجاوری واسطے وقف کریساں۔ لائیو پئی چلدی ہے، ویڈیو پئی بݨدی ہے، ٻچے یہ وہ، نوجوان، سوشل میڈیا، پتہ نہیں کیا کیا بلا نکلی ہوئی ہے۔ بھئی ہک بندہ حیدرآباد تھل اچ ٻیٹھے، ہک بندہ امریکہ اچ ٻیٹھے، ݙوہیں ہک نال ݙیہدے ہی ٻیٹھن تے ڳل ہی کریندے ٻیٹھن۔ اتنے خوبصورت اور پڑھے لکھے زمانے دے وچ ہو سڳدا ہے میں جناب کوں ڳل نہ سمجھا سڳاں، یا ہو سڳدا ہے جناب دی اس وقت توجہ ہی نہ ہووے، یا ہو سڳدا ہے جناب دی نگاہ جعفر دا اتنا علمی قد ہی نہ ہووے، بھئی جعفر دی ڳل تے کیڑھا غور کرنے۔ لیکن جتھاں تیݙے عقیدے دا معترض دشمن ٻیٹھا سݨدے، او میرے جملے توں بعد واقعاً اگر اوندے اندر انصاف ہے تاں فیصلہ کریسے بھئی جعفر اپݨے عقیدے دی وکالت کر ڳئے، بھاویں توں داد نہ وی ݙیویں تاں خیر ہے۔ اگر منت منݨا بدعت ہووے ہا، اللہ پوری کیوں کرے ہا؟ واہ، واہ، واہ۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ، سبحان اللہ۔ تیندی چھاتی آلا میں ہک دفعہ ہتھ چاؤ چا، حیدری۔ واہ، واہ، واہ۔ کتنے سلام کراں حیدرآباد کوں۔ تہاݙے جوانیاں ہوون۔ Thank you sir, میں نوکر ہو ڳیا۔ حیدری۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ حیدرآباد تھل ہے، لکھنؤ ہے۔ کتنے مشکل ڳل تے تساں ٻولے ہو۔ بھائی جان، راضی ہو ڳئے جی سجاد خان جی؟ حاجی صاحب، عزادار، بانیان، بڑا رونق بݨ ڳئے جی۔ ہݨ چھیڑیا ہے تساں، ہݨ چھڑائے نا۔ یا تاں داد ݙیو نا، ہݨ ݙتی وے تاں ہݨ حوصلہ ودھ ڳئے، ہݨ ݙتی نال رہوے۔ اگر منت منݨا بدعت ہووے ہا، اللہ پوری کیوں کرے ہا؟ قرآن دا فیصلہ ہے۔ منت من گھدی حضرت حنانہ۔ بسم اللہ۔ جھولی اچ آ ڳئی بیٹی۔ ہاں۔ بسم اللہ جی، حضرت مریم۔ ہݨ جناب حنانہ پریشان ہو ڳئے بھئی بیٹا ہووے ہا تے ہور ڳل ہئی، بیٹی ہے۔ ایکوں کلھے کیویں بیت المقدس سے چھوڑ آواں؟ بس سوچیس، فہاتف بہاتف، ہاتف غیب چوں اللہ دی آواز آئی ہے۔ القا کیتے اللہ نے حضرت مریم دی والدہ تے، وحی انبیاء تے ہوندی ہے، القا کسے تے وی ہو سڳدے۔ القا کیتے اللہ، آواز آئی ہے، حنانہ، تیرا کم ہے منت پوری کرنا۔ واہ واہ، واہ واہ۔ جیندا پھیپھڑا ہے، تھوڑا تھوڑا میں ٻولیا کرو، حیدرآباد بڑا اچھا مجمع ہوندے۔ لہذا توں منت پوری کر، ایندی حفاظت ڄاݨے تے میں اللہ ڄاݨاں۔ چند فیصلے ہوندن جیڑھے داد دا لالچ نہ ہووے ہا تے بڑیاں ڳلاں ہووے نا۔ اے داد دا لالچ تساں ساکوں پائے۔ واہ واہ نہ کرو ہا تے اساں آکھو بھئی کریندے ہی نہیں۔ پہلے دن جیڑھا مجلس تھئی ہے، تساں علی والے خوش ہو کے تے سانوں شاباش ݙیندے ہو نا۔ ایہو لہذا لالچ اے ہے ضرور۔ اے ہر بندے کوں ہوندے، ہر ذاکر، ہر خطیب، ہر عالم کوں ہے۔ اے اس لالچ توں اساں دور نہیں سے جو تہاݙی واہ واہ گھر نہیں ٻہݨ ݙیندی۔ لیکن اگر جملے دی قیمت نہ وی ملے تاں وی ٹھیک ہے، تیݙی وکالت تے میں کر ویساں نا۔ حضرت مریم کوں جناب حنانہ نے چائے، جلدی کرو سیٹ بݨا۔ حضرت مریم کوں جناب حنانہ چائے، اڄݨ مریم دنیا تے آئن، چا کے تے بیت المقدس دے اندر پہنچ ڳئن۔ بیت المقدس حیدرآباد تھل دے کسے محلے دی مسجد دا ناں نہیں۔ جی، تساں کیوں نہیں ٻولے؟ حیدرآباد تھل دی مسجد دا ناں نہیں، قبلہ اول ہے۔ کعبے توں پہلے جینکوں سجدہ ہوندا ہا، او بیت المقدس ہے۔ اوندے اندر ٹر ڳئی ہے مریم دی ماں، مریم کوں چا کے۔ تیݙی تے میݙی فقہ دا مسئلہ ہے، جݙاں میݙی ماں ٻچے کوں جنم ݙیوے، کم از کم 10 ݙہاڑے تک او مسجد دے قریب دے نال وی نہیں گزر سڳدی۔ اے کیسی ماں ہے جیڑھی بیت المقدس اچ پئی ویندی ہے؟ واہ، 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 واہ۔ ہتھ اتھائیں رکھا، اتھائیں رکھا، اتھائیں رکھا، تساں داد نہیں ݙتی، میں تاں زور لاواں نا۔ تہاݙے اندر پھیپھڑا ہوسے تاں ٻول پوساں، ورنہ میں تاں نوکری کراں، میں تاں نمک علی دا کھاندا نا، میں تاں ڳن علی دے ڳاوݨن، وکالت میں تیݙے عقیدے دی کرنی ہے، بھاویں توں داد نہ وی ݙیویں۔ جیڑھی مریم دی ماں حنانہ ہے، اگر او مریم کوں دنیا تے آوݨ توں فوراً بعد بیت المقدس اچ ونڄ سڳدی ہے، تے جیڑھی علی دی ماں ہے، او کعبے اچ رہ کیوں نہیں سڳدی؟ واہ، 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 واہ۔ ہتھ اچے چا کے جوان حیدری۔ جیوو، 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 جیوو۔ اے ہتھ نہیں کشکول ہوندے سائیں۔ Thank you بھائی جان۔ واہ، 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 واہ۔ ایں پاسے والے راضی ٻیٹھے ہو سائیں؟ مہربانی۔ حیدری۔ جیوو پئے۔ یا علی۔ کیا لوگ ہیں یار۔ یا علی۔ واہ واہ، ہک، ݙو، ترے، شرمیلا بندے مجلس سݨدا ہوندے، خیر ہے۔ اے بندہ جݙاں پیدا تھیندے نا، شکم مادر توں بلکہ خوراک ملݨا شروع ہوندی ہے۔ اتھوں گھن کے تے 100 سال دا ہو کے ہی مرے نا، کھاندا تے نمک ہی ہے نا، تے نمک علی دا ہے۔ سر مارݨ والا بندہ شیعہ نہیں ہوندا، باقی سب کجھ ہوندے۔ جیڑھا سر ٻیٹھا مارے، پتہ نہیں کائیں عادت پئی ہے تیکوں۔ ایندے تے میکوں آیت یاد ہے، وت آیت پڑھساں ناراض ہو ویسو۔ اس واسطے ایویں تھوڑا تھوڑا کھلو ٻیٹھے۔ نمک دے عدد کتنے ہن؟ 110۔ علی دے عدد 110 ہن۔ تے نمک دا حق ادا کرݨا چاہیدے۔ ٹھیک ہے نا سائیں؟ میں مہمان بݨیا، سجاد خان میکوں آکھیا جی مجلس توں بعد بانی دے گھر ہی ونڄݨے، لنگر ہی کرݨی ہے، چاہ ہی پیوݨی ہے۔ اس لنگر اچ سب کجھ ہے نا، کھاݨے اچ روٹی ہے، سالن ہی ہے، چاہ ہی ہے، دودھ ہی ہے، پاݨی ہے، نمک ہی ہے، مرچ، سب کجھ ہے۔ اتنی خدمت بانیان کرن تے بانی آ ونڄے لاہور۔ تے میݙے ٹپو سپے تے میں ہتھ ہی نہ گھناں۔ تے سارے حیدرآباد والے، لاہور والے، اے کوئی نہ آکھسے بھئی اے پاݨی حرام ہے، اے سالن حرام ہے، اے روٹی حرام ہے۔ جیڑھے ٻول پئے ہو تہاݙا احسان ہے، جیڑھے نہیں ٻول سڳے تہاݙے احسان ہے میݙے اتے۔ سارے ایہو آکھسن بھئی اے نمک حرام ہے۔ یعنی اگر میں اپݨے محسن دا سلام نہ کراں تے میں نمک حرام ہو سڳداں، تے جیڑھا نمک دا مالک علی ہے، توں اونکوں چھوڑیں تے توں کیا ہو سڳدیں؟ جیندا پھیپھڑا ٹھیک ہے، اچا ٻولے، حیدری۔ شاباش میرا بیٹا۔ کیا لوگ مل ڳئے، کیا عقیدے والے لوگ مل ڳئے۔ سجاد خان مہربانی یار، سویرے سویرے انہاں دی زیارت کرائیے تے۔ حیدری۔ حیدرآباد والے جیوو پئے، جیڑھے جوان ٻیٹھے ہو، مالک تہاݙیاں زندگیاں دراز فرماوے، مولا آپ کو کامیابیاں دے۔ جیڑھے بزرگ ٻیٹھے ہو، مولا صحت ݙیوے، زندگی ݙیوے۔ ٹھیک ہے نا جی؟ حضرت حنانہ چائے جناب مریم کوں بیت المقدس دے محراب وچ رکھن۔ ساری زندگی حضرت مریم نے بیت المقدس دے اندر گزاری ہے۔ اے رکھ کے بلا تشبیہ جناب حنانہ واپس چلے ڳئے گھر۔ اللہ نے حضرت زکریا کوں وحی کیتی۔ سبحان اللہ، کیا بات ہے، جیڑھے پہنچے ڳئے سرکار۔ میرا دل آہدے انہاں کوں میں واہ واہ آکھاں۔ زکریا، جی مالک، اے مریم دی والدہ دے نال کفالت دا وعدہ میں کیتے، نبھاوݨا تیں۔ ہک فیصلہ ݙیوݨے، تساں نوجوان ہو، پڑھے لکھے لوگ ہو، سوشل میڈیا ہے، فیس بک ہے، واٹس ایپ ہے، پتہ نہیں کیا کیا بلا نکلی ہوئی ہے۔ رات جݙاں نوجوان فارغ ہوندے اپݨے کم توں، کاج توں، نماز توں، عبادت توں، ریاضت توں، دکان توں، بزنس توں، سکول توں، دفتر توں، او اپݨی فیس بک کھول کے ساݙے بارے کمنٹس ضرور کریندے۔ جیڑھے شیعہ جوان ہو، تساں کمنٹس کرݨا تہاݙا حق ہے، اچھا کرو، برا کرو، جعفر کوں کسے نال لڑائی اختلاف نہیں، لیکن جیڑھا برا کمنٹس کریندے، او میرے نال بحث کرے، اتھائیں اٹھی کھڑے، جتنے سوال توں کریں، تیکوں جعفر جواب ݙیوݨ واسطے تیار ہے۔ میݙے ونڄݨ توں بعد میکوں کافر، مشرک، نصیری نہیں آکھݨا۔ کفالت اللہ آکھے، قرآن پیا آہدے۔ اللہ زکریا کوں آکھے، مریم دی والدہ دے نال پالݨ دا وعدہ میں کیتے، پر نبھاوݨا تیں ہے۔ اور قرآن گواہی پیا ݙیندے، وکفلھا زکریا، کہ حضرت مریم دی کفالت جناب زکریا کیتی ہے۔ تساں جج، میں سائل، تساں فیصلہ ݙیوݨے، جیڑھا ݙیسو میکوں قبول ہے، لیکن کافر جعفر کوں آکھݨا تیݙا حق نہیں۔ فیصلہ ݙے میݙے سامݨے۔ کفالت اچ کیڑھیاں کیڑھیاں چیزاں ہوندیاں؟ میں اپݨے اہل خانہ دا کفیل ہاں، جناب اپݨے اولاد تے خاندان دے کفیل ہن۔ کفالت اچ رزق، روٹی، کپڑا، مکان، حفاظت، سارا کفالت اچ آندے، یعنی پورا پرورش پالݨا ہوندے، ایکوں کفیل آہدن۔ مریم کوں پالݨ دا وعدہ اللہ کیتے، نبھایا زکریا ہے۔ ایویں اساں ایہو ودے آہدوں تے توں ساکوں کافر ودا آہدیں۔ کائنات کوں پالݨ دا وعدہ اللہ دا ہے، نبھیندا علی ہے۔ جیڑھا ہتھ ہݨ چوے، ہتھ دا میں نوکر ہو ڳیا۔ قبر تک نوکر ہوں ہتھ دا، جیڑھا علی کوں سلام پیا کریندے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہتھ اچے چا کے بھائی۔ تہاݙے ہتھ سلامت ہوون۔ جیڑھا کھلدا ٻیٹھے کݙاں ݙکھ ہی نہ ݙیکھے۔ جیڑھا منہ، اے محلہ ٹھیک ہے۔ دل بولا۔ دل بولا۔ تھوڑا اچا ٻول پوو۔ علی ولی اللہ۔ کیا بات۔ بات ہے یار بھائی جان، کیا بات ہے، اس مٹی کوں سلام ہے۔ کفالت دا وعدہ اللہ دا ہے، خدائی پالݨ دا وعدہ خدا دا ہے، او نبھیندا علی ہے۔ جیویں مریم کوں پالݨ دا وعدہ اللہ دا ہے تے نبھایا زکریا ہے۔ ایندے وچ کیڑھا شرک آ ڳئے؟ اتھاں کیڑھا کفر آ ڳئے؟ اے ٻچہ اٹھی کھڑے تے اے ٻچہ سامݨے نعرے ٻیٹھے مریندے نے، ہک، ݙو، ترے، چار، اے میرا کل ہے نا، فیوچر ہے ساݙا، ساݙا مستقبل ہے۔ اے پنج ست ٻچے ٻیٹھے، اللہ زندگیاں کرے انہاں دیاں۔ اے حیدرآباد وچ خوش تھی ویسو تساں۔ 73 فرقے دا کوئی عالم، 73 فرقے دا، 72 بھراواں دے تے تہاݙا وی، انہاں ٻچیاں تے نماز واجب نہیں کر سڳدا۔ انہاں تے ہے ہی نہیں ہݨ۔ تے جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھو خیر ہے، جیڑھا ہتھ علی کوں سلام نہیں کریندا، ٹکر کیویں کھاندے؟ پتہ نہیں کیڑھے جکڑ اچ ہیں توں، میں تیکوں علی علی کرݨ دی عادت ہی بھل ڳئی ہے۔ یا رسول اللہ، حیدری یار۔ انہاں تے نماز واجب نہیں، روزہ واجب نہیں، حج واجب نہیں، زکوٰۃ واجب نہیں، فروع دین دا کوئی واجب خدا انہاں تے ٻچیاں تے واجب اس ٹائم نہیں۔ نماز انہاں دے انتظار اچ ہے۔ اس سن کوں پہنچسن وت نماز واجب، وت روزہ واجب، وت حج واجب اگر استطاعت ہوئی تے، زکوٰۃ واجب اگر نصاب پورا ہویا تے۔ اگر تے مل ڳئی قیمت، تے وت سجاد خان میں نوکر۔ جے ایں جملے دی قیمت نہ ملی، وت جینکوں اے پسند کریندن ہوں کوں سݨن۔ نہ میݙے توں پندھ تھیندے تے نہ توں تکلیف کیتا کر۔ قیمت مل ڳئی تے تیرے ٻچے دے فون تے بھڄ کے آساں۔ میں سر تے قرآن رکھ کے پیا آہداں، لائیو پئی چلدی ہے، میݙا جملہ غلط ہووے، اتھائیں اٹھی کھڑ نا، میکوں آکھ توں غلط ہے۔ جس ٻچے تے اللہ دی نماز واجب نہیں، غازی دی قسم علی ہݨے واجب ہے۔ ہتھ اچے، حیدری۔ واہ، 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 واہ۔ چونکہ علی دی ولایت دا تعلق جسم نال نہیں، روح نال ہے۔ تے ٻچے توں ویکھ کے ڳل یاد آ ڳئی۔ بزرگاں دا جواب ہے۔ نوجوان، اے تھوڑا جیہا اچا ٻول پوو۔ سبحان اللہ۔ واہ واہ۔ یار۔ اے مولا دا فرمان ہے نا کہ میرا منݨ والا ہمیشہ جوان رہندے۔ ہاں، فرمان ہے میرے مولا امیر المومنین دا۔ اے ٻچہ اٹھی کھڑے۔ تے میکوں آکھے بھئی جعفر بھائی، میکوں نذر اللہ نیاز حسین 1000 روپیہ ݙیو، جیویں ملنگ ودے آن اتھاں ہݨ۔ میں جیب وچ ہتھ مریساں نا، 1000 دا نوٹ ہتھ وچ، آکھسے ملاؤ۔ او آکھے نہیں، ہݨ ذرا توجہ۔ بھئی جعفر توں ݙے۔ بھئی میں ہی پیا ݙیندا۔ نہیں، نہیں، ہتھ پچھوں تے کر۔ اے جیڑھے پہنچ ڳئے، ٻول پئے کرو۔ باقی کوں پہنچا گھندے ہیں، خیر ہے۔ میں تیݙے ہتھ توں نہیں گھنݨا، توں ݙے۔ بیٹا، میں ہی پیا ݙیندا۔ نہیں، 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 توں ݙے۔ ایویں نا، اگر حیدرآباد تھل دے کجھ جوانیں کوں میری عزت دا خیال ہویا تے کجھ نہیں تے ٻچے کوں ڈانٹیسن تے سہی، جھڑکیسن تے سہی، بھئی بیٹا، اے جعفر پیا ݙیندے۔ نہیں، نہیں، ہتھ وچوں کڈھے نا، جعفر ݙیوے۔ انہاں کہے جعفر دا ہی ہتھ ہے۔ بس ایہا لڑائی ہے جیڑھی لڑ، لڑ، لڑ ہک ݙوجھے نال رشتے داریاں بھنݨ تک تساں آ ڳئے ہو۔ اے رزق ݙیندا اللہ ہے، ہتھ علی ہے۔ جیو، جیو، جیو۔ جیڑھا ہتھ نہیں چا سکے، اللہ کرے شیعہ نہ ہووے۔ باقی جیڑھا اے ساݙا مہمان ہے، بھئی ہتھ اچے، حیدری۔ واہ، واہ، واہ۔ اے جیڑھے ہݨ تک ہتھ چویندے پئن، کتنا عشق ہے انہاں دے اندر میرے مولا مرتضیٰ دا۔ ید اللہ علی ہے، عین اللہ علی ہے، اذن اللہ علی ہے، جنب اللہ علی ہے، قلب اللہ علی ہے، نفس اللہ علی ہے، روح اللہ علی ہے، ہݨ کیا کروں؟ ٹھیک ہے نا سئیں؟ کفالت دا وعدہ اللہ کیا میں کیتے؟ مریم دی ماں نال۔ تھک تے نہیں وے ڳئے؟ اچھا، نبھاوݨا تیں۔ حضرت زکریا کوں اللہ آکھیا۔ اور قرآن پیا آہدے، وکفلھا زکریا، کہ حضرت مریم دی کفالت جناب زکریا کیتی ہے۔ توجہ کیوں ہٹ ڳئی ہے؟ اتھاں کیوں نہیں وے جتھاں پہلے ہاوے؟ ہوݨا چاہیدا نا۔ یار، پتہ نہیں کیݙے چھوڑ ڳئے ہو۔ چلو، ݙے دیاں وت۔ کفالت جناب زکریا کیتی ہے ساری زندگی حضرت مریم دی۔ ہݨ جیڑھا پہنچساں کوں میں داد ݙیساں۔ ہے اشارہ، باقی وت ڳل کھلیسوں۔ پوری جائیداد لکھ کے ݙیندا ہوں بندے کوں جیڑھا جملہ میرا غلط ثابت کرے۔ مذہب چھوڑیساں، پیو چھوڑݨا سوکھا ہے، علی چھوڑݨا اوکھا ہے؟ جعفر واسطے، باقی دا میکوں نہیں پتا۔ حسین دی قسم ہے، علی تے اتنا پکا تاں ہووݨا چاہیدا نا کم از کم۔ سر چا کے ٻہائے۔ ساری زندگی حضرت مریم دی کفالت جناب زکریا کیتی ہے۔ مولا پنج بندے ݙے جیڑھے پہنچ ونڄن۔ لیکن ہک دن وی جناب مریم نے زکریا دے گھروں کھاݨا نہیں کھادا۔ جیڑھے پہنچے او ضرور ٻولو، جیڑھے نہیں پہنچے انہاں دی مرضی ظاہر ہے۔ ہک دن وی جناب مریم نے جناب زکریا دے گھروں کھاݨا نہیں کھادا قبلہ۔ قرآن پیا آہدے، فدخلها فی المحراب، جݙاں حضرت زکریا بیت المقدس دے محراب وچ داخل ہوندن، وجد عندها رزقا، حضرت مریم دے سامݨے رزق ہوندے۔ اور جناب زکریا پچھدن، دروازہ بند ہے، رزق کتھوں آئے؟ بی بی فرمیندن، من عند اللہ، میرے اللہ بھیجے۔ یعنی پلیندا زکریا ہے، کھاݨے اللہ بھیجیندے۔ او یار، کیا بات ہے حیدرآباد دی۔ کفیل زکریا ہے، کھاݨے اللہ بھیجیندے۔ اڳلے محلے کوں تکلیف ݙیندا پیا، اس واسطے بھی تہاݙے تے حق زیادہ ہوندے، ورنہ دائیں بائیں ماحول ٹھیک ہے، تساں کھلو ہی ٻیٹھے تے میرے واسطے جگر حوصلہ ہوندا ویسے۔ کفیل زکریا ہے، کھاݨے اللہ بھیجیندے۔ آسمان توں۔ جی، اونویں بندے دی طبیعت اچھی رہندی ہے نا، بھئی جعفر کوں مشرک، کافر، نصیری آکھݨ نال، تے بالکل شوگر چیک نہ کیتی کر، سویرے سویرے من کافر چا آکھیا کر، تاکہ سارا دن طبیعت کول کول، ٹھنڈی ٹھنڈی رہسے۔ ساݙی لڑائی کسے نال نہیں ہے۔ فیصلہ تساں، میں تاں نہیں آہدا بھئی حیدرآباد اٹھی کے داد ݙیوے، تیݙے چ رواج ہی نہیں۔ توں کھل ہی پویں تے داد ہے۔ تیݙا ہتھ تھوڑا جیہا چویجے تے میں تیݙے مزاج کوں ڄاݨدا، داد ہے۔ اتنا عزاداری دا روحانی ماحول ہے۔ میرا مولا میری مدد فرماوے، مولا ٻیٹھے ایہے رہن، بھیج فرشتے جیڑھا جملہ تولن تے میکوں قیمت ݙیون۔ شاید تیݙے عزادار نہ ݙے سڳن، وݙے لوگ ہوسن۔ کھاݨے آسمان توں فرشتے گھن آندن۔ جݙاں عیسیٰ دی ماں کوں طلب ہوندی ہے، جناب مریم آسمان والے پاسے بلا تشبیہ ݙیہدن، فرشتے دسترخوان وچھیندن زمین تے، اتے کھاݨا لیندن۔ جناب مریم کھاݨا کھاندی ہے، بچیے کھاݨے جناب زکریا ݙیکھ کے پچھدے بھئی کتھوں آئن؟ بی بی آہدی ہے، من عند اللہ، میݙے اللہ آسمان توں بھیجن۔ بس ایہا لڑائی ہے تے جیڑھی مکدی نہیں پئی۔ جݙاں عیسیٰ دی ماں کوں کھاݨے دی طلب ہوندی ہے تے او آسمان والے پاسے ݙیہدی ہے، فرشتے دسترخوان وچھیندن، لیکن جݙاں فرشتے کوں طلب ہوندی ہے، او حسین دی ماں کوں آہدن، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ حسین دی ماں دے دروازے تے فرشتے کھڑے آہدن، اساں مسکین ہیں۔ کیݙے ڳئے او بندے جیڑھے ہݨ ٻیٹھے داد ݙیندے ہن؟ کہیں ویلے سڄے ݙیہدو، کہیں ویلے کھٻے ݙیہدو، کوئی سپ سنگھ ڳئے وے؟ کی ہو ڳیا نے؟ میں ایݙا وݙا جملہ آکھیا توں بولے نہیں۔ فرشتے علی دے دروازے تے کھڑے آہدن۔ کیا ہے بھائی؟ ادھر کیوں دیکھتے ہو؟ کوئی مسئلہ ہے تو میں دسو نا۔ یا سیٹاں بدل لو تے یا مزاج ٹھیک کر لو۔ ݙو اچ ہک کم ضرور کرے۔ کیونکہ بڑی حسین دی مجلس ہدایت دا دروازہ ہے۔ جیڑھا ہدایت گھنݨ آوے، تے جیڑھا ویسے آئے، اوندے واسطے بھی ٹھیک ہے، ثواب تے ہوسے۔ فرشتے کھڑے آہدن علی دے دروازے تے، قرآن پڑھنا، اساں مسکین ہیں، یتیم ہیں، اسیر ہیں، کھاݨا ݙیو۔ فرشتے کھڑے آہدن، ساکوں روٹی ݙیو۔ سورۃ دہر قرآن کھول منبر تے گھن آ۔ جنہاں کوں بکھ نہیں لڳدی، او علی توں منگݨ آ ڳئے۔ واہ، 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 واہ۔ انہاں کوں میں چھوڑ ݙتے، جیڑھے انہاں دا دھیان ہٹ ڳئے، کسے پاسے ہو ڳئے۔ تہاݙی چھٹی ہو ڳئی ہے، جیڑھے ٻولیندے پئے تساں کہیں متاں رکھو ہے۔ فرشتے علی کوں کھڑے آہدن، وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ میں اللہ دی بار، تہاݙی کیا بات ہے، تہاݙا ہتھ چا کے میرا حوصلہ بلند ہو ڳئے۔ اللہ دی بارگاہ چ میں ہتھ ٻدھ کے سجدہ کر کے آکھے، مالک، زمانے آلے تے ساکوں علی دی وجہ توں کافر آہدن، دنیا آلے تے ساکوں علی دی وجہ توں مشرک آہدن، مالک، علی دی محبت دی وجہ توں ساکوں نصیری آہدن، لیکن اللہ توں ہیں، علی تیݙا بندہ ہے۔ وت کوئی ساکوں نصیری آکھے تاں اوندے نصیب تے مقدر دی ڳل ہے تے ساݙے وی نصیب دی ڳل ہے۔ سر چا ٻہو، میں فیصلہ تہاݙا پیا ݙینداں۔ کالے کپڑے توں پاندیں، ثابت میں کرینداں۔ کڑی توں پیندیں، ثابت میں کرینداں۔ ماتم توں کریں، ثابت میں کراں۔ زنجیر توں چلاویں، ثابت میں کراں۔ تے توں داد ہی نہ ݙیویں۔ توں کہیں ویلے سڄے ݙیکھیں تے کہیں ویلے کھٻے ݙیکھیں۔ ہتھ اچے چاؤ، حیدری۔ تہاݙی وکالت کھڑے کریندے ہیں سر۔ سواٹر والا۔ میں کہ مالک، ہݨ فیصلہ ݙیوݨے۔ میں کہ مالک، جیڑھے علی دے دروازے تے کھڑے ہو کے روٹی کھڑے منگدن، اے بندے تے نہیں، فرشتے ہن؟ اللہ آکھے فرشتے ہن۔ میں کہ جنہاں کوں بکھ ہی نہیں لڳدی؟ اللہ آکھے نہیں لڳدی۔ تے میں کہ جنہاں بکھ نہیں لڳدی مالک، تے روٹی کیوں کھڑے منگدن علی دے دروازے تے؟ اللہ آکھے جیڑھا منگدا کھڑے اوندا ناں کیا ہے؟ ہݨ جیڑھا 500 کوں میں داد ݙیساں۔ میں کہ مالک، میکائیل۔ شاباش۔ فیصلہ پئے ہوندن اڄ حیدرآباد، پتہ نہیں کتنے پئے ہوندن۔ اگر جناب فیصلہ ݙیندے ٻیٹھن، میکائیل۔ اللہ آکھے ایندا کم کیا ہے؟ میں کہ مالک، ایندے ہتھ اچ رزق دا پیمانہ ہے۔ شاباش۔ خدا دی قسم ہے، اصل اچ تیرے نال دھوکا تھئے اور تیکوں پتہ نہیں لڳا۔ جی، ساری زندگی مجلس حسین علیہ السلام، بہت بڑا جزا ہے مصائب حسین پڑھنا، اس آنسو وچ بڑی بقا ہے، لیکن نال پہلے پتہ وی لڳݨا چاہیدا بھئی ہن کون، بھئی انہاں دی حقیقت کیا ہے، انہاں دی معرفت کیا ہے، انہاں دے فضائل کیا ہیں، انہاں دی شان کیا ہے، انہاں دی شوکت کیا ہے۔ تے تاں اس واسطے جیڑھے بندے داد نہیں ݙیندے، انہاں دا قصور نہیں۔ او انشاءاللہ عادی ہو ویسن۔ جیڑھے ݙیندے ٻیٹھے تساں نہ چھڑائے۔ میں کہ مالک، ایندے ہتھ اچ رزق دا پیمانہ ہے۔ اے تیݙے 18,000 عالمین کوں تیݙے حکم نال رزق ونڈیندے۔ آکھیا تاں میز تے ہتھ ماراں، ہتھ تے ہتھ ماراں، وال ہووے نہ تو ماراں ہاں، انج انج کراں، کیویں کراں تے تیݙے توں داد گھناں۔ ورنہ جملہ اتنے تک آ ڳئے تے میرے توں ہضم نہیں پیا ہوندا۔ جناب وصول فرمیسن، داد نہ وی ݙیو تے جعفر تہاکوں جنت دے دروازے تک سلام کریندا ویسے۔ صرف کھل پوا ہے تے میرے واسطے داد ہے۔ اللہ آکھے ایندا کیا ہے؟ میں کہ جی ایندے ہتھ اچ رزق دا پیمانہ ہے۔ اے تیرے 18,000 عالمین کوں تیرے حکم نال رزق ونڈیندے۔ اللہ آکھے میں تیں جیہے جاہلیں کوں کبریائی دی تنہائی اچ ایہو ٻیٹھا سمجھیندا۔ جیڑھے بندے آہدن نا بھئی علی توں رزق نہ منگو، روٹی نہ منگو، شفا نہ منگو، انہیں کوں پیا آہدا ذرا مدینے اچ ونڄ کے منظر تے ݙیکھ، جیڑھا زمانے تے رزق ونڈیندے، او پہلے علی توں منگدے۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ ذرا تھکیا نہیں، ہتھ اچے، حیدری۔ او آخری ماتمی کوں سلام۔ تساں جیوو پئے میرا چن۔ بھائی جان مہربانی۔ ہتھ اچے، حیدری۔ علی اسم اعظم، علی ہک وظیفہ، وظیفہ بھلاوݨ مناسب نہیں لڳدا۔ علی دے دوارے تے میں سر جھکائے، توں سر کوں چاوݨ مناسب نہیں لڳدا۔ حیدری۔ ٹرو کدے؟ کفیل زکریا کھاݨے آسمان توں جناب مریم دے۔ کھاݨا ہک دن وی حضرت مریم نے جناب زکریا دے گھر دا نہیں کھادا۔ میں بزرگاں کوں، 20 سال ہو ڳئے میرے کوں حسین دی نوکری کریندے، بزرگاں کوں میں تکلیف ہی نہیں ݙتی۔ بزرگ ٻیٹھے رہن، ساݙے واسطے دعا ہے۔ بزرگ گھر اچ ہووے رحمت ہوندی ہے۔ سفید ݙاڑھی دا احترام اللہ کریندے۔ لیکن نوجوانیں کوں معاف میں زندگی اچ نہیں کیتا۔ بھئی جوانی دا کیڑھا فائدہ ہے جے جوانی توں بندہ فائدہ ہی نہ گھنے۔ لیکن اس جملے تے میں بزرگیں کوں تکلیف پیا ݙینداں، بھئی چونکہ ہے ہی بزرگیں واسطے کہ ڳل ایݙی وݙی ہے نا۔ حضرت مریم دا کفیل زکریا ہے، لیکن کھاݨا زکریا دے گھر توں نہیں کھاندی، آسمان توں اللہ بھیجیندے۔ ساکوں کافر نہ آکھ، ذرا اپݨے علم اچ اضافہ فرما، ذرا مکے اچ نگاہ تے کر، تیݙے تے میݙے سردار مصطفیٰ دا کفیل وی ابو طالب ہے تے کھاݨا وی ابو طالب دے گھر۔ واہ، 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 واہ۔ جیڑھے پہنچ ڳئے، حیدری۔ واہ، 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 واہ۔ کوئی ہتھ ہے جیڑھا عمران کوں سلام کرے، حیدری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بہت شکریہ، آپ نے اتنی توجہ کی، میں آپ کا نوکر ہو گیا۔ حیدری آئی۔ اللہ اکبر۔ چھوٹی ہستی ہے سرکار مصطفیٰ۔ یاسین، طٰہٰ، مزمل، مدثر، عشق اول، حسن اول، خلق اول، خلق اول۔ جیڑھا زلفاں سنوارے تے اللہ دے واللیل اذا سجیٰ۔ ٻولو نا یار۔ چہرے توں پسینہ صاف کرے تے آہدے والشمس وضحاہا۔ چہرے توں پردہ ہٹاوے تے آہدے والقمر اذا تلاہا۔ او ٻہے تے قرآن، ٻولے تے قرآن، ٹرے تے قرآن، اٹھے تے قرآن، لیٹے تے قرآن، کھاوے تے قرآن، پیوے تے قرآن۔ مصطفیٰ توں افضل صرف خدا ہے، ݙوجھا بندہ ہی کوئی نہیں۔ اے باقی اساں غریباں تے الزام ہے۔ جیڑھے ݙاݙے ٻیٹھے ہو، تسیں سݨو جی، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، جناب ساݙے تے الزام ہے اساں غریباں تے کہ ٻئے نبی توں وی علی کوں ودھائی کھڑن۔ جیڑھا اتنا سوچے، اونکوں علی جتیاں مریسے۔ علی میݙا مولا ہے، مصطفیٰ علی دا مولا ہے۔ کوئی ہتھ ہے جیڑھا اے کہ اے اتھوں ہی چار سڳے؟ اے میں تھوڑا جیہا حوصلہ واسطے۔ خود علی دا فرمان ہے نا، انا عبد من عبید محمد، میں محمد دا عبد ہاں۔ میں کون ہوندا علی کوں ودھاوݨ والا تے گھٹاوݨ والا؟ ودھایا اونکوں ویندا جیڑھا تھوڑا ہووے۔ علی کتھاں کھڑے، کتھاں کھڑے، لیکن ہے محمد دا عبد۔ ٹھیک ہے نا جی؟ چھوٹی ہستی دا ناں نبی نہیں، بہت بڑا نام ہے۔ سید الانبیاء ہے، سید المرسلین ہے، خاتم الانبیاء ہے۔ اتنی بڑی ہستی دا کفیل ہے ابو طالب۔ تے کھاݨا ہی ابو طالب دے گھر دا ہے۔ فیصلہ ݙیو نا۔ کاش میں سݨاں ہا تے پڑھے کوئی ٻیا۔ میں ݙساں حیدرآباد، چونکہ میرا وطن ہے، میرے اپݨے ٻیٹھے ہو۔ میں ݙساں بھئی ایندی قیمت بݨدی کتنی ہے۔ مریم دا کھاݨا آسمان توں، مصطفیٰ دا کھاݨا ابو طالب دے گھر توں۔ میرا مالک مریم واسطے بھیج سڳدا ہے، ساݙے نبی سردار واسطے نازل کرے ہا، اساں نعتاں پڑھوں ہا، نعرے ماروں ہا، ربیع الاول ہئی خوش تھیووں ہا۔ کہ ساݙے سردار واسطے آسمان توں کھاݨا ہے۔ او جعفر جتوئی، کیندے کولوں داد گھنے تے کتھوں ونڄ منگے؟ جے حیدرآباد نہ ݙیوے تے وت لاہور ونڄ منگسوں، تے جملہ چا پڑھسوں تے تہاݙے واسطے دعا چا کریساں۔ جے قیمت چا ݙیو تے قبر اچ ونڄ کے تہاݙے نام دی گواہی ݙیساں علی دے سامݨے کہ میرا مالک انہاں حد کیتی اس جملے دے اتے۔ اللہ آکھے، کیا پیا آہدیں؟ میں کہیا جی مریم واسطے نازل کیتے نہیں آسمان توں کھاݨے، اپݨے محبوب واسطے کیوں نہیں وی بھیجے؟ مصطفیٰ ابو طالب دے گھروں کھاݨا کیوں کھاندے؟ اللہ آہدے، اگر ابو طالب دے گھر دا کھاݨا آسمان دے کھاݨے توں زیادہ پاک نہ ہووے ہا۔ جیڑھے پہنچ ڳئے ہو، تھوڑا جیہا اچا ٻول پووے۔ جیڑھے تھکے نہیں وے، تھوڑا جیہا اچا ٻولائے پئے۔ توں آہدی ہے ایمان ہے ابو طالب دا، او میکوں یاد نہیں۔ اے کیڑھا ابو طالب دا ایمان ثابت پیا ہوندے؟ شرم نہیں آندی؟ جیڑھا ایمان کوں کھݙاوے۔ جگہ ہے۔ تساں قیمت ݙیوݨی چھوڑ ݙتی ہے، حیدرآباد دا رواج ہے کہ جݙاں پڑھدے 30 منٹ ہو ونڄن تساں چپ کر ویندے ہو۔ او آکھے جی 12:30 تک پڑھݨے، 12:30 تک میں ݙیہاڑی تے تھوڑا آیا۔ اے سݨسن تاں پڑھساں نا۔ ہاں، ٻولسن تاں پڑھسوں نا، تاں دے مصائب پڑھدے ہیں جی۔ بڑی قیمتی ڳل ہن مالک۔ عزادار ہی ہن تاں قیمتی، جے شاباش ݙیون تے۔ اللہ آکھیا، ابو طالب دے گھر دا کھاݨا اگر آسمان دے کھاݨے توں زیادہ پاک نہ ہووے ہا۔ ہائے، ہائے، ہائے۔ تے اپݨے محبوب واسطے میں بھیجاں ہا۔ آسمان توں کھاݨا آوݨا وݙی ڳل نہیں۔ حضرت موسیٰ علیہ السلام دے 7 لکھ امتی ہا، 7 لکھ بندے دا کھاݨا آسمان توں آندا، سورۃ بقرہ چ یاد ہے، لکھیا ہوئے۔ من سلویٰ۔ مریم واسطے اگر آسمان توں کھاݨا آئے تو موسیٰ دی قوم واسطے وی آئے۔ موسیٰ دی قوم کوئی ساری معصوم نہیں، معصوم ہک موسیٰ ہا، باقی سارے جے گناہگار ہن۔ یعنی گناہگاراں واسطے وی آسمان توں کھاݨا آ سڳدے۔ لیکن جنت چوں کھاݨا آوݨا، اے سوائے معصوم دے ٻیا کوئی منگا ہی نہیں سڳدا۔ اللہ اکبر۔ اگر توجہ کر ٻہو تے تہاݙے واسطے ہک ڳل کراں جی۔ ہک دن سرکار مصطفیٰ دی دعوت کیتی امیر المومنین، ہک دن دعوت کیتی جناب سیدہ، ݙوجھے تریجھے دن دعوت کیتی سرکار مجتبیٰ، چوتھے دن دعوت کیتی سلطان کربلا۔ چوتھے دن دی دعوت کھا کے سرکار رخصت ہوئے، دروازے تک چھوڑݨ ڳئی جناب فضہ۔ دروازے تے رک کے فضہ بلا تشبیہ ہتھ ٻدھے۔ ہتھ ٻدھ کے سرکار کجھ آکھݨا چاہندی ہے تے خود سرکار ٻول پئے۔ فضہ، کجھ آکھݨا چاہندے ہو؟ جی سرکار، ایک گزارش کرنی ہے۔ ہاں بیٹا ٻولو۔ اڄ سرکار چار ݙیہاڑے سرداراں دی دعوت قبول کیتی نے۔ کیا بات ہے حیدرآباد۔ اگر کل کنیز دی قبول کرو تو بڑا شرف ہوسے۔ ہاں بیٹا ٹھیک ہے، تیری دعوت ہے، میں کل آساں۔ اڳلے دن مغربین دی جماعت کرائی حسین دے نانے۔ جماعت توں فارغ ہو کے علی رسول کوں سلام کیتا، یا رسول اللہ اجازت، میں گھر پیا جانا۔ فرماندن، یا علی رکو، میں تہاݙے نال ونڄݨے۔ کیا بات ہے۔ امیر المومنین ہتھ ٻدھے، سرکار مالک ہو تساں گھر دے، ویسے اڄ خیریت ہے؟ فرماندن، دعوت ہے میری۔ اڄ کہیں دعوت کیتی ہے؟ فرماندن، فضہ۔ اچھا، بسم اللہ ہو۔ اڳوں وݙے سردار، پچھوں چھوٹے، اڳوں نبی، پچھوں علی۔ اندر داخل ہوئے، سرکار مصطفیٰ اپݨی مسند تے جا ٻیٹھے۔ سبحان اللہ۔ امیر المومنین حجرے وچ ونڄ کے تے فضہ کوں آواز ݙتی، اے ہتھ ٻدھی کھڑا، تہاݙی وکالت کھڑا کریندا۔ فضہ! جی مالک۔ ڳل سݨو۔ فضہ حاضر ہو ڳئی۔ جی سرکار۔ کائنات دے سردار دی دعوت کیتی ہے۔ ݙسیں تے ہا، کوئی مزدوری کروں ہا، گھر اچ تیکوں پتہ ہے فاقہ ہے۔ ہݨ کتھوں کھاݨے دا انتظام؟ اللہ اکبر۔ جݙاں حیدری علی۔ جݙاں علی فرمائے گھر اچ فاقہ ہے، تیکوں پتہ ہے فضہ، تے ہݨ کھاݨے دا انتظام، تے کائنات دے سلطان دی دعوت ہے۔ چادر لہا کے علی دی نعلین تے رکھی اس۔ ہتھ ٻدھ کے آہدی، عرصہ ہو ڳئے مولا، تیرے گھر اچ نوکری کریندے۔ اتنا پتہ تے فضہ کوں ہے بھئی یا علی، اے کم توں کر سڳدیں۔ کیڑھا؟ بی بی آہدی، یا علی، آدم توں گھن کے ہݨ تک جیڑھے دنیا توں ٹر ڳئن، انہیں کوں توں سݙ سڳدیں، سݙ۔ ہݨ توں گھن کے قیامت تک جتنے پیدا ہووݨن، توں پیدا ہووݨ توں پہلے انہیں کوں سݙ سڳدیں، انہیں کوں دعوت ݙے۔ سارے کوں سݙ مولا، فضہ دی دعوت ہے۔ اللہ اکبر۔ جیڑھے خوش ٻیٹھے ہو، ہمیشہ ہتھ تہاݙے محتاج۔ حیدری۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ۔ علی فرمیندن، اچھا، اتنا ناز، اتنا ماݨ، کیڑھی ڳل تے؟ اے پچھلے جملے تے تساں کتنی قیمت ݙتی ہے؟ بھئی سبحان اللہ۔ ہݨ ٻولو تے میں تہاکوں داد ݙیساں، کیونکہ ڳل ہݨ ہے نا۔ چادر سر تے رکھ کے علی دے سامݨے ہتھ ٻدھ کے آہدے، مولا، ہک مسئلہ پچھݨے تہاݙے توں۔ پچھ۔ آہدن، یا علی، قوم لوط دی وستی کوں جبرائیل فرشتہ اپݨے ہک پر دی نوک تے ساری رات چا کے کھڑا ریہے۔ جبریل تھکیا نہیں۔ اے طاقت جبریل اچ کتھوں آئی ہے مولا؟ ہائے، ہائے، ہائے۔ ایں پاسے آلے میں تھوڑا جیہا کھل پوو، تاکہ ہݨ تہاݙا وارا ہی ہے نا، مفت مجلس ہݨ ہو ڳئی ہے۔ ہݨ تہاکوں سݨدے سݨدے 40 منٹ ہو ڳئے، ہݨ تے ہتھ اتھوں ٹیک ہٹا چا۔ کہیں ویلے نوکر کوں شاباش ݙے چا۔ 40 منٹاں اچ بندہ نہیں تھکیا ایں کر کے۔ ہک دفعہ علی کوں سلام چا کر، خیرات لبھ ویسے۔ جگائے سئیں۔ مولا، اے طاقت جبریل اچ کتھوں آئی ہے؟ ہتھ ٻدھی کھڑاں تے حیدرآباد تھل ہے تے میرے اپݨے ٻیٹھے ہو۔ سرکار فرمیندن، اس واسطے جبریل اچ طاقت زیادہ ہے باقی فرشتیاں دی نسبت، چونکہ جبرائیل باقی فرشتیاں دی نسبت قرب توحید اچ زیادہ رہندے۔ اس واسطے اللہ دی جیڑھی طاقت آلی سرایت ہے نا، تھوڑیاں جیہاں شعاواں، او جبریل دے ملکوتی بدن اچ سرایت کر ڳئن۔ اس واسطے جبریل نہیں تھکیا، ساری رات وستی چا کے کھڑا ریہے۔ علی دے نوکری دے قدماں تے جتی تے ہتھ رکھ کے، ہتھ ٻدھ کے آہدے، یا علی، وت میکوں کیوں پچھدے ہو بھئی میں کتھوں کھاݨا منگیساں؟ جبریل اللہ دے قرب اچ رہندے، میں بتول دے قرب اچ رہنداں۔ ہݨ تہاݙے ہتھاں دی شادابی، الحمدللہ۔ ہݨ ہر ہتھ بلند ہے، حیدری۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ حیدری۔ سبحان اللہ۔ اڳوں تاں ڄلوں سئیں۔ یا آکھو تاں بس کروں۔ ذرا ہتھ ٻدھے ٻیٹھے ٹروں۔ اچھا۔ فرماندن وت منگا کھاݨا۔ بیٹھ جا بیٹا، بیٹھ جا، بیٹھ جا، بیٹھ جا۔ چپ، بیٹھ، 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 بیٹھ۔ منگا کھاݨا۔ ممبر دی قسم، امام بارگاہ دی قسم، اللہ دی قسم، مصطفیٰ دی قسم، مرتضیٰ دی قسم، جتنی آکھو قسماں کھاواں، قرآن سر تے رکھاں، باوضو 14 دی بارگاہ اچ کھڑاں، 14 حاضر تے ناظر ہن۔ اللہ توں گھن کے 12ویں تائیں میکوں سݨدے ٻیٹھن، میکوں ݙیہدے کھڑن۔ پورے قرآن اچ اللہ کسے گناہگار تے قبلہ حاجی صاحب لعنت نہیں کیتی، صرف کوڑے تے جھوٹے تے لعنت کیتی اس۔ میں جھوٹ ٻولاں، اللہ دی لعنت دی زد اچ کھڑاں۔ اتنی بڑی بد دعا میں اپݨے آپ کوں پیا ݙینداں، حیدرآباد آلے میری ماسی دے پتر نہیں لڳدے۔ جیڑھا بندہ جوان ہو کے ایں کر کے ڳیا، مجرم ہے اللہ دا، رسول دا، بتول دا، میں اتنے قسماں کھادن۔ فضہ اپݨے حجرے چ ونڄ کے، سر توں چادر لہا کے، مصلے تے ٻہہ کے، آسمان والے پاسے اللہ دی بارگاہ چ ہتھ چا کے آہدی ہے، جیڑھا مہمان میں سݙے نا، او زمین دا نہیں۔ ہاں۔ او تیݙے وطن دا ہے۔ بھیڄ کھاݨا۔ فیصلہ تو ہوݨا ہے نا۔ ہائے او داد دا لالچ، مر ڳیا خدا دی قسم ہے۔ کاش ایہا قوم داد دا لالچ نہ ہووے۔ ہک مجلس داد نہ ملے، اڳلی تسی دعوت نہیں کریندے۔ اے لالچ توں ساݙے تے بھڳتو۔ ہݨ ݙیو۔ ڳلاں وݙیاں ہو ڳیاں تاں داد تھوڑی کیوں ہو ونڄے؟ جگر پھٹدے اگر قیمت نہ ݙیوے علی آلا تے۔ ٻیا کیڑھے مذہب توں ونڄ کے قیمت گھنوں؟ جنت دے دریچے کھلے، فضہ دے حجرے دی چھت ہٹی، جبریل جنت اچوں کھاݨا فضہ دے سامݨے چا آئے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، واہ، واہ۔ جیڑھا ہتھ چاوے ڳیا، ہتھ اوکھی ڳل تے چوے۔ اتھاں کفیل زکریا ہے۔ کھاݨے آسمان توں، نہ تھی رہے، کھاݨے آسمان توں۔ کفیل زکریا۔ کھاݨے آسمان توں۔ اتھاں مصطفیٰ دا کفیل ہی ابو طالب ہے۔ کھاݨے ابو طالب دے گھر دا ہے۔ ڳلاں ہن اگر آکھو تے کراں۔ قیمت ملے تے کراں۔ نہ تے نہ ملسے۔ ایݙی سردی نہیں جو ہتھ بندہ ٻدھ ٻہے۔ ایݙی دیر ہو ڳیا ہتھ ٻدھے۔ ہݨ میں مصائب دے نیڑے آ ڳیا۔ تہاݙے مذہب شیعہ دے علماء دا ضامن ہاں۔ 72 فرقے دا ضامن نہیں۔ میکوں شیعہ سݙے، میں شیعہ دا ضامن ہاں۔ میکوں شیعہ سݨاݨا ہے، میں شیعہ دا ضامن ہاں۔ اہل سنت بھائی اگر مجلس تے ٻیٹھن تاں انہاں کوں ثواب ہوسے۔ میرے نال متفق ہووݨا انہاں دا ضروری نہیں، اپݨے علماء نال ہوون۔ میری اپݨی برادری نال ڳل ہے۔ اے پکی ڳل ہے۔ شیعہ علماء دا ضامن ہاں، شیعہ فقہاء دا ضامن ہاں، شیعہ مفسرین دا ضامن ہاں، کتب آل محمد دا ضامن ہاں، فقہ جعفریہ دا ضامن ہاں۔ صادق آل محمد جیڑھے ہتھ کھول کے نماز پڑھدے ہو، جنہاں دی چھت تے علم ہے، جیڑھے مغرب دی نماز پڑھ کے روزہ افطار کریندے ہو، تہاݙے فقہ دا میں ضامن کھڑاں۔ اتنی بڑی دعوت پیا ݙینداں، اگر سمجھ آ ڳئی تے توں قیامت تک جملے دا لطف گھنسیں۔ پچھیا ڳیا علماء توں بھئی مریم زکریا دے گھروں روٹی کیوں نہیں کھاندی؟ انہیں آکھیا اس واسطے کہ اللہ جناب زکریا کوں منع کیتا ہا، زکریا کفیل توں ہیں، لیکن کھاݨا تیݙے گھروں مریم نہ کھاسے۔ کیوں؟ اللہ آکھیا زکریا جیڑھی کھاݨا پکیندی ہے نا تیݙی زوجہ، او معصومہ ہے، لیکن مریم دے برابر دی معصومہ نہیں۔ واہ، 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 واہ۔ ہتھ اتھے رکھے، تلے نہ کرے، تلے نہ کرے۔ اڄ تیرا رواج بدلا حیدرآباد دا۔ اڄ سجاد بھرا میں حیدرآباد، ہتھ تلے نہیں کرݨے، تیکوں غازی دا واسطہ پیا ݙیندا۔ خیرات گھنا کے ݙیواں، جیڑھے جوان ٻیٹھو، بزرگ ہتھ نہ وی چاون تے خیر ہے، جوان تلے نہ کرائے۔ اللہ آکھیا، ہتھ تلے نہیں کرݨا، جیڑھی کھاݨا پکیندی ہے نا تیݙی زوجہ، او معصومہ ہے، لیکن مریم دے برابر دی معصومہ نہیں۔ طاہرہ ہے، لیکن مریم دے برابر دی طاہرہ نہیں۔ پاکیزہ ہے، لیکن مریم دے برابر دی پاکیزہ نہیں۔ اس واسطے کھاݨے میں بھیڄیساں، کفیل توں رہسیں۔ اللہ ڄاݨے کتنی طہارت دی سلطنت دی کلہی مالکݨ علی دی ماں۔ کھاݨا علی دی اماں پکیندی ہے، کھاندا نبی ہے۔ ہتھ اچے چا کے، حیدری۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ، واہ۔ جیوو پئے، جیوو پئے، جیوو۔ ٹھیک ہو گیا نا جی؟ اے کھاݨا جناب بنت اسد پکیندن۔ کھاندا مصطفیٰ ہے۔ پتہ نہیں کتنی عظمت، مہربانی سئیں، کتنی عظمت دی مالک ہے علی دی ماں۔ ابو طالب دا حرم۔ چار دن تے ترے ݙیہاڑے کعبے دے اندر رہی ہے بی بی جناب بنت اسد۔ ٻچہ پیدا ہووے تے غسل ولادت ملدے۔ اے چار ݙیہاڑے علی تے علی دی اماں کعبے چ رہین۔ کعبے چ نہ کوئی نلکا ہے، نہ ٹوٹی ہے، نہ کوئی کھوہ ہے۔ اے پاسے والے کوئی شیعہ ہے؟ اے جے کجھ گزارا کر سڳے۔ علی پچاوݨ واسطے کوئی 10، 20 کروڑ دا بنگلہ نہیں پاوݨا پوندا، شریف تھیوݨا پوندے۔ اے محلہ ٹھیک ہے، ٹھیک ہے، سارے کوں دعا پیا ݙینداں۔ چار دن تے ترائے راتاں کعبے دے اندر رہی علی دی اماں، ابو طالب دی زوجہ۔ اڄ تک او جیڑھے حاجی صاحبان ٻیٹھن، میری گواہی ݙیسن، کعبے دی دیوار وچ لکیر ہے، جتھوں در بݨیا تے بی بی اندر تشریف گھن ڳئے ہن۔ تھوڑا مقام ہے بھئی، چار دن تے ترے ݙیہاڑے اللہ دی مہمان رہی ہے، اللہ دے گھر وچ۔ ٹھیک ہو گیا نا سئیں؟ نبی تے علی ݙوہیں کائنات دے وݙے سلطان ہن۔ تے اماں کر کے سلام کریندن۔ سبحان اللہ۔ تھوڑا شرف ہے، بہت بڑا مقام۔ سرکار مصطفیٰ دی حدیث ہے جناب بنت اسد دے بارے چ۔ مصطفیٰ فرمیندے نے، میرے چاچے ابو طالب توں بعد بنت اسد توں وݙا بندہ کوئی نہیں جیڑھا میں محمد تے زیادہ شفقت کرے۔ شفقت مصطفیٰ اچ ݙوجھے نمبر تے وے جناب علی دی اماں۔ بہت بڑا مقام۔ بی بی the انتقال ہویا دنیا توں، جناب بنت اسد دا۔ سرکار مصطفیٰ نے اپݨی عبا لہا کے مستورات بنو ہاشم کوں ݙتی، میݙی عبا دا کفن ݙیو میݙی ماں کوں۔ واہ واہ، میرے بزرگ ٻول پئے، ہور کیا چاہیدا جی؟ تھوڑا شرف ہے سئیں، لباس مصطفیٰ جیندا کفن بݨے۔ پچھوں کوئی گنجائش ہے جو بندہ قرآن پڑھ کے بھیجے؟ مثال پیا ݙیندا، نہیں نا؟ ݙوہیں بھراواں رل کے قبر بݨائی، علی تے نبی۔ جݙاں قبر دا تیار ہئی نا، تاں سرکار مصطفیٰ خود قبر اچ پہلے لیٹن۔ لیٹ کے، اٹھ کے، ٻہہ کے ترے دفعہ بلا تشبیہ حسین دے نانے زمین تے ہتھ مارے۔ ہتھ مار کے زمین کوں آہدن، اوصیک بأمی، اوصیک بأمی، اوصیک بأمی۔ میݙی ماں تیݙی مہمان بݨݨ والی ہے۔ میں ماں دے بارے تیکوں وصیت پیا کرینداں۔ پچھوں کوئی گنجائش ہے؟ نہیں نا۔ خود حسین دے نانے جنازہ پڑھائے۔ پوری ذمہ داری نال پیا آہداں، علماء توں پچھائے۔ 70 تکبیراں دا جنازہ پڑھائس علی دی اماں دا حسین دے نانے۔ تیݙے میݙیاں پنج ہن، کیونکہ تیݙی میݙی عزت ایہا جوڳی ہے۔ جتنی عزت اتنے تکبیراں ہو سڳدن۔ ݙوہیں بھراویں جنازہ چائے۔ جگہ ہے، فیصلہ ݙیوݨے تساں۔ قبرستان گھن آئن۔ سرکار مصطفیٰ اپݨے رحمت والے ہتھاں نال ماں دا میت لحد اچ رکھے نے۔ ݙوہیں بھراویں قبر بند کیتی ہے۔ تعویذ قبر تیار تھئے۔ ہݨ میکوں ݙکھائے۔ جݙاں قبر تیار ہو ڳئی ہے تے سراݨے آلے پاسے حسین دے نانا ٻہہ ڳئن، بی بی the قبر دے نال بلا تشبیہ ہتھ ٻدھ کر کے تے علی کھڑن۔ ہݨ جیڑھا ٻلیسے بس اوہو آئے مجلس اچ۔ ہوں میکوں سݨے 45 منٹ، باقی کہیں نہیں سݨیا۔ ٻیٹھے ٻیٹھے حسین دے نانے بلا تشبیہ ترے دفعہ قبر تے ہتھ مارے۔ ہتھ مار کے آہدن، ابنک، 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 تیرا بیٹا، تیرا بیٹا، تیرا بیٹا۔ علی ہتھ ٻدھ کے آہدن، یا رسول اللہ، اے اماں کوں کیا ٻیٹھے آہدو بھئی تیݙا بیٹا؟ سرکار فرمیندن، یا علی، قانون خدا ہے، قبر اچ فرشتے آندن سوال جواب کرݨ۔ اساݙا گھرانہ اللہ دے قانون بچاوݨ آئے، بھڄاوݨ تاں نہیں آیا۔ او فرشتے سوال و جواب آلے اماں دی قبر اچ ہی آ ڳئے۔ انہاں آ کے اماں کوں سلام کیتے، فیصلہ ݙیوݨے میں ہتھ ٻدھی کھڑا۔ اماں کوں سلام کیتے، اماں نے فرشتے نے سلام دا جواب ݙتے۔ فرشتے ہتھ ٻدھ کے آکھے، بی بی، اللہ دا قانون ہے، کجھ ڳلاں پچھݨین۔ اماں آکھے، پچھو۔ انہاں آکھے، بی بی، پہلا سوال ہے ساݙا، من ربک، تیݙا رب کون ہے؟ یا علی، اماں آکھے، اللہ دا ناں۔ انہاں آکھے، رسول۔ اماں میݙا ناں چائے۔ انہاں آکھے، کتاب۔ اماں قرآن دا ناں چائے۔ انہاں آکھے، قبلہ۔ اماں کعبے دا ناں چائے۔ ہݨ فرشتے اٹھی کھڑن، ہتھ ٻدھ کے آہدن، مخدومہ ساکوں اجازت، بس ہک سوال دا جواب ݙیو تے اساں ونڄوں۔ اماں آکھے، پچھو۔ انہاں آکھے، من امامک۔ واہ، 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 واہ۔ شالا وسو پئے حیدری۔ واہ، واہ، واہ۔ انہاں آکھیا، بی بی بس، تہاݙی کیا بات ہے، تساں علی دے دیوانے ٻیٹھے ہو۔ من امامک۔ بی بی، تہاݙا امام کون ہے؟ یا علی، اے نہیں جو اماں ݙسݨا نہیں چاہندی بھئی میݙا امام کون ہے، بس اماں سوچ اچ آ ڳئن بھئی کیا آکھاں انہاں کوں، او میݙا بیٹا ہے۔ ہݨ داد بݨدی ہے۔ اس واسطے اماں کوں ٻہدا، اماں جلدی انہاں کوں آکھو، میݙا بیٹا علی میݙا امام ہے، میݙا بیٹا علی میݙا امام ہے، میݙا بیٹا علی میݙا امام ہے۔ اور جیڑھی مخدومہ چار دن تے ترائے راتیں اللہ دے گھر مہمان رہی ہے، جیکوں نبی تے علی ماں کر کے سلام کریندن، جیندا جنازہ محمد پڑھے، جیکوں کفن محمد دے لباس دا ملے، جیکوں قبر اچ دفنایا مصطفیٰ ہے، جیندی تلقین محمد پڑھی ہے، جیڑھی علی دی سکی ماں ہے، جݙاں اونکوں علی دی ولایت دی معافی نہیں، میکوں تے تیکوں علی دی۔ سبحان اللہ۔ ہتھ اچے حیدری۔ جیڑھے چہرے تے مسکراہٹ ہے، کݙاں ݙکھ ہی نہ ݙیکھے۔ اور وسو پئے شالا حیدری۔ امام حسین تہاکوں آباد رکھے۔ ہر جوان کوں، ہر حلالی کوں، ہر موالی کوں میں نوکر دعا پیا ݙینداں۔ توں سارے جیوو پئے۔ علی دی ولایت تے پکا رہیں۔ کجھ رہی تے بھاویں نہ رہی۔ علی نہ چھوڑیں۔ نماز پھل ہے، علی دی ولایت خوشبو ہے۔ روزہ باغ ہے، علی دی ولایت ایندا تحفظ ہے۔ ہر عبادت دا معیار اللہ نے مودت آل محمد تے رکھے۔ او ہے تے عبادت ہے۔ شیعہ نال ڳل کھڑا کردا۔ اسے علی تے پکا رہیں۔ کوئی قیمتی اثاثہ ہی اللہ دی ولایت، اللہ نے علی بھیجا ساݙے دلاں چ۔ اگر علی قیمتی اثاثہ نہ ہووے تاں سارا جہان علی کوں منے ہا۔ کوئی ایسی قیمتی اثاثہ تے نا جیڑھا اللہ تہاݙے حصے چ رکھے۔ بھئی جیڑھا اللہ تہاکوں عطا کیتے تے ایندی حفاظت کرنی۔ اے بڑی مہنگی جنس ہے۔ ایں علی دی ولایت تے کسے دے ہی کجھ نہیں لڳا۔ لیکن شام آلی سیݨ دا بچیا ہی کجھ نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر بندے دی ہے نکل ڳئی ہے قبلہ۔ کوئی ڈھیر ساری راضی ہے تہاݙے اتے میری مخدومہ۔ جب تک علی دی زخمی دھی راضی نہ ہووے، ہے نہیں نکلدی۔ تہاݙی ہے پئی گواہ پئی بݨدی ہے بھئی سارے منظور نظر عزادار ٻیٹھے ہو۔ اڄ 10 ربیع الاول ہے۔ اڄ ݙوجھا دن ہے، شام آلی سیݨ مدینے ول آئی۔ واہ واہ، واہ واہ۔ ہر بندہ خیرات ٻیٹھا منگدے میری سیݨ توں۔ حسین مرد ہے، حسین سید ہے، حسین ہاشمی ہے، حسین صاحب ذوالفقار ہے، حسین دے رڳاں چ علی دا لہو ہے۔ اس مرد ہو کے 9 گھنٹے چ پورا دین بچائے۔ پورا سال لڳے علی دی دھی دا، کلھا حسین بچیندی رہی ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میری سیݨ تہاکوں کسے ݙکھ اچ ہائے نہ کراوے، جیڑھے سیدہ دے درد اچ ہائے بیٹھے کریندے۔ چونکہ میں تیݙے مزاج توں واقف ہاں، جملہ او پیا پڑھداں جس جملے تے علی دے دھیاں دے مہر لڳی ہوئی ہے، تیݙے واسطے حوالے پیا کرینداں۔ اور تیݙے حیدرآباد دے تھل اچ پہلی دفعہ پیا پڑھداں۔ غریب توں غریب بندے دی دھی مر ونڄے نا، تے بندہ 20 سال توں بعد ہی اس غریب بندے نوں پچھے بھئی تیری دھی دی قبر کتھے؟ چاچا، تساں بزرگ بیٹھے ہو، میں تہاݙے بااولاد ہاں، دعا چا کرو، یا میں مراں یا سارے ہائے کرن۔ میں اپݨی جوانی تیݙی ہائے تے لئی اے، یا توں ہائے کریسیں یا علی دی دھی میکوں موت ݙیسے۔ اس توں وݙی دعا میں تیݙے واسطے کیا کر سڳداں؟ غریب بندہ ہی 20 سال بعد دھی دی قبر نہیں بھلدا۔ او تہاݙا ہتھ نپ کے دھی دی قبر تے گھن ویسے۔ ہتھ رکھ کے آکھسے، اتھاں دفنائی ہئی میں اپݨی غریب دھی۔ حیدرآباد دی غیرت دا مند مومنا، اللہ تیکوں کݙاں مدینے گھن ونڄے نا، محمد دے روضے دی ڄالی تے ہتھ رکھ کے آکھیں، سوہݨا پیا وسدا ہیں، دھی کفن کیتی۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ جنہاں ہائے کیتی، علی دی دھی تہاݙی ہائے دے اتے مہر پئی لیندی ہے۔ نوکر ہو ڳیا بابا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے کرائے تے ہک دفعہ سارے اچی کرائے۔ ہائے کرݨ شرم نہ کرائے۔ بار بار تہاکوں تکلیف ݙیندے ہیں۔ یا ہائے سݨݨ آندی علی دی دھی، ورنہ تکلیف نہ ݙیواں تہاکوں۔ ہائے حسین، 40 قبراں بݨایاں علی سیدہ دیاں۔ پچھ علماء توں، لکھیا ہویا ہے۔ حضرت عبداللہ ابن مسعود صحابی ہے علی دا۔ عبداللہ ابن مسعود آہدے، جݙاں 40 قبراں علی بݨائن نا، علی دی نعلین تے آ کے میں ہتھ رکھ کے آکھیا کیوں بݨائے نی سیݨ دیاں 40 قبراں؟ شیر خدا علی جنت البقیع اچ عبداللہ آہدے کھڑے ہو کے دھاڑاں مار کے رنے۔ علی اچا رو کے آہدے، عبداللہ میں بتول دفنائی نہیں، لوگیں توں لکائی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اڳلے جملے تے یا میکوں مریسو یا وت تہاکوں خیرات تاں مل ڳئی ہے۔ ڈھیر ساری محمد اپݨی دھی دی غربت تے روندے۔ جݙاں مصطفیٰ اپݨی دھی دی غربت تے رو کے چپ کریندے نا، حیدرآباد تھل آلیو، وت نجف دا شاہ علی اچا رو کے آہدے، اللہ دے نبی، میں تہاݙے توں ہی وݙا غریب ہاں۔ مصطفیٰ علی دی ڳل اچ ٻاہیں پا کے آہدے، توں تے کائنات دا امیر ہیں، میݙے توں وݙا غریب کیڑھی ڳل توں ہیں؟ علی ماتم کر کے آہدے، دھی دی غربت اچ میں تہاݙے توں ہی وݙا غریب ہاں۔ رسول آہدن، او کیویں؟ علی آہدے، بھاویں تہاݙی دھی دی قبر دا نشان ملے تے بھاویں نہ ملے، لیکن اللہ دا نبی، تساں خوش نصیب ہو، تہاݙی دھی دفن تے وطن تے ہوئی ہے۔ علی آہدے، میݙیاں ترائے دھیاں ہن تے ترائے رل رل کے مر ڳئے۔ کسے کوں شام کھا ڳئے، کسے کوں کوفہ کھا۔ سر تے ہتھ مارو چا جیڑھے جوان بیٹھے ہو، ناراض نہ ہوئے علی دی دھی دے ماتمی ہو۔ میں نوکر ہاں تہاݙا، میں نوکر ہاں، نوکر ہاں تیرا، توں تاں سوہݨا بیٹھا ہائے کریندا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ علی آہدے، میݙے ترائے دھیاں رل رل کے مر ڳئین۔ قبلہ، 20 سال توں بعد جیڑھے بزرگ بیٹھے میری گواہی ݙیسن، دھی پیکے شہر آوے نا 20 سال بعد میرے جوانو، تے بھیݨ نوں پچھݨا نہیں پوندا میرا بھرا کتھے۔ جیڑھے سمجھ ڳئے ہو تہاݙی ہائے نکل ڳئی ہے۔ نہ بھرا نوں پچھݨا پوندا کہ میری بھیݨ کتھے۔ تھک ڳئے ہو میں تاں ہور ڳل ہے، ورنہ ڳل تے وݙی۔ اللہ ڄاݨے کس رنگ اچ اڄاڑے مسلماناں علی دی دھی کوں۔ سال توں بعد ولی حنفیہ پچھدا رہیے، سجاد کتھے میری بھیݨ؟ واہ واہ، واہ واہ۔ جݙاں علی تے نبی اپݨے اپݨے دھیاں دی غربت تے ہائے کر کے چپ کریندن نا، حیدرآباد آلیو، میرا دل آہدے میں اتنا ماتم کراں میرے چہرے دا رنگ بدل ونڄے۔ میں آپ ہی تے عزادار ہاں، توں ہائے نہ کریں تے کیڑھا فائدہ ہے مجلس اچ آوݨ دا؟ علی دی دھی انہاں کوں ہائے کیتے بغیر نہ بھیڄی، میری سیݨ، ہائے بڑی قیمتی اثاثہ ہے۔ وت کربلا دا غریب تہاݙا تے میݙا مرشد حسین ماتم کر کے نانے تے بابے نوں ویکھ کے آہدے، میں دھی دی غربت اچ تہاݙے توں وݙا غریب ہاں۔ ݙوہائیں حسین دی گردن اچ چم کے آہدن، توں کیویں غریب ہیں؟ آہدے، جݙاں تہاݙیاں دھیاں دفن ہوئن نا، انہاں دے ہتھ آزاد ہن۔ حسین آہدے، ہک میݙی 4 سال دی معصومہ ہئی، جیکوں سجاد رسیاں نال شام اچ دفن۔ اللہ اکبر۔ بس چا کرو، بس چا کرو، قبلہ تہاݙی قسم ہے، اوکھیاں ڳالھیں ہن جیڑھیاں حسین دی دھی دی غربت دیاں ہن۔ او تیرے جوانیاں ہوون، میں نوکر ہاں تہاݙا۔ اگر ہک دفعہ اچی ہائے کرو، ہتھ سینے تے مار کے، ہائے شاہ۔ میں تساں روکے تے رک ڳیا، گھنٹہ مینوں ہو ڳیا پڑھدے سجاد بھرا، لیکن مومناں دے وچ خلوص اتنا ہے، اس امام بارگاہ وچ کوئی روحانیت اتنی ہے، میرا اپݨا دل نہیں پیا آہدا تہاکوں چھوڑ کے ونڄݨ تے۔ مینوں غازی دے کچے بازواں دی قسم ہے، بھیݨ دا بھرا ہووے نا غریب، جوانی ہووی، جیڑھی غریب بھرا دی بھیݨ ہوندی ہے نا، او عید آلی ݙیہاڑ پتریں کوں منع کریندی ہے، مامے توں عید نہ منگائے، تہاݙا ماما غریب ہے۔ میرا اللہ کسے بھیݨ دا بھرا غریب نہ کرے۔ اللہ اکبر۔ تہاݙا ماما دوستاں اچ کھڑا ہو کے شرمندہ ہوسے۔ اسے غریب بھرا دی بھیݨ اگر بھرا نوں ملݨ گھر بھرا دے ٹر ونڄے نا، جیڑھے بزرگ ٻیٹھے تساں تے ہائے کرائے چا، ہک دن رہوے تے بھاویں بھرا دے گھر اٹھ ݙیہاڑے رہے، جݙاں بھرا دے گھروں ٹردی ہے تے خالی ہتھ ٹر پوندی ہے۔ میرا آنوں آہدی، توں میݙا غریب بھرا ہے، میں ہر مجلس اچ تیݙے واسطے دعا ودی کریندی ہاں۔ تینوں مولا ݙیوے، توں مینوں چادراں گھنا ݙیویں، زیور گھنا ݙیویں، لباس گھنا ݙیویں، عیداں ݙیویں، لیکن ہݨ توں مینوں نہ ݙے، توں میݙا غریب بھرا ہے۔ مینوں علم عباس دی قسم ہے، منت کھڑا کریندا انہاں بزرگاں دی تے جوانیں دی، تیݙے دل تے تکلیف تے ہووݨی ہے نا، لیکن اسے غریب بھرا دی بھیݨ جݙاں موت آ ونڄس نا سر تے، اسے غریب بھرا نوں سݙ کے آہدی، میں پوری زندگی تیݙے توں عیداں تے براتاں نہیں منگیاں، موت سر تے آ ڳئی ہے تے رشتے دار کٹھے ہن، کجھ کر اڄ کفن خود پوا، ورنہ لوگ آکھسن غریب دی بھیݨ ہئی، کوئی ہور کفن پوا ڳئے۔ جتنا وݙا غریب ہا نا کربلا آلا حسین، بی بی عالیہ نے بھرا کوں کفن معاف نہیں کیتا۔ سجاد نے پھٹی عبا دا کفن پوائے پھپھی کوں۔ جتنا وݙا غریب ہا مشہد آلا رضا مولا، قم آلی بی بی نے رضا کوں کفن معاف نہیں کیتا۔ تقی مولا نے مدینے چوں معجزے نال آ کے پھپھی کوں کفن پوائے۔ یا میکوں مار یا خود ہائے کر، اللہ ڄاݨے کتنا وݙا غریب ہا سجاد، جو 4 سال دی بھیݨ سجاد کوں آہدی رہی ہے، توں میکوں کفن نہ پوا۔ او سجاد، توں میݙا غریب بھرا ہے۔ او سجاد، اے دشمن دا شہر ہے۔ او سجاد، میکوں میلے چولے چ دفنا۔ او سجاد، میݙے پیو دے قاتل توں کفن نہ منگیں۔ اللہ اکبر۔ بس کرو۔ بزرگیں دا احساس پیا کریندا، بزرگ تھک ڳئے ہوسن۔ علامہ صدر الدین قزوینی علیہ الرحمہ لکھے، تساں ہݨ آپ روکے، ہݨ ہائے آپ کرائے، ہݨ ہائے توں نہ تھکی۔ قزوینی آہدے جݙاں لٹ دا مال گھن کے نا سجاد زندان اچ آ ٻیٹھے، ڳٹھ کھول کے آہدے، اماں، اے تہاݙی چادر، اماں، تہاݙے بھرا دا کرتا، اماں، تہاݙے بھرا دی انگوٹھی۔ قزوینی فرمیندن، ہک چیز سجاد کول بچ ڳئی ہے، جلدی نال چا کے سجاد اپݨی عبا دے دامن اچ لکائی ہے۔ بیمار دے اکھیں نہیں، خون دا پرنالا بݨ ڳئے۔ جناب عالی آہدے، لکیندا کیا ہیں تے ݙسیندا کیوں نہیں؟ ماتم کر کے آہدے، اماں، اے کجھ نہیں، میݙی معصومہ دے ݙو در بچ ڳئے۔ اماں، میݙی بھیݨ شام دے زندان اچ مر ڳئی ہے۔ ہتھ مریندا سینے تے، میں تیݙی محبت واسطے کھڑا ہو ڳیا۔ ترائے محملاں دی مہار نپ کے قزوینی آہدے سجاد بھیݨ دی قبر تے گھن آئے۔ 11 بیبیاں معصومہ دا سلام کر کے دور ونڄ ٻیٹھن۔ آخر تے سجاد ماں رباب دا ہتھ نپ کے بھیݨ دی مزار تے گھن آئے۔ سیݨ دھی دی قبر نال ایویں ستی ہے جیویں مدینے دھی نال سمدی ہے۔ سرہاݨے آلے پاسے سجاد ہے تے قبر نال جناب رباب ستے ہوئے۔ یا میکوں مریسیں یا توں گھر تک ٹکرا مریندا ویسیں۔ بی بی آہدی، سکینہ اکھیں کھول، تیݙے در مل ڳئے۔ سکینہ اکھیں کھول، تیݙی چادر مل ڳئی ہے۔ قزوینی آہدے اچانک حسین دی غریب دھی دی مزار ہلی ہے۔ سجاد پچھدے کیوں قبر اچ اداس ہے؟ آہدی ہے تیݙا باقر جیوے، ذرا میݙے قبر دے پیریں آلے پاسے ݙیکھ۔ سجاد ݙٹھے، او حیدرآباد دا غیرت مند شیعہ، کوئی قیامت دا منظر ہے۔ منظر کیا ہے؟ عباس مولا دیاں ݙو چھوٹیاں دھیاں نے عباس دا کٹیا ہویا سر معصومہ دی قبر دے پیریں تے رکھ کے ہتھ ٻدھ کے ٻیٹھیاں آہدن، نوکر معافی منگݨ پاݨی گھنݨ ڳیا ہا، وت واپس نہیں آیا، تیکوں شام تک تماچے مریندا ریہے۔ مومنین حضرات، ہݨ وقفہ برائے نماز جمعہ، نماز جمعہ دے فوراً بعد کریں نا۔ ٻاہر آلے مومنین واسطے حاجی بشیر حسین ملنگی دے گھر لنگر حسینی دا وسیع انتظام ہے، اتھے ونڄ کے کر سڳدے ہو۔ نماز جمعہ دے فوراً بعد ذاکر اہل بیت غلام عباس جپا صاحب، سرکار علامہ محمد عباس رضوی صاحب، ذاکر اہل بیت سید علی رضا۔